ها استاد، ڳجهارت چوي ٿي، 12 گول، وچ ۾ پاڻي. جنهن نه ڳجهارت ڀڳي، ان جي آڪائي ڪاڻي. هاڻي پٽ، ڀڃ ته خبر پئي. ها، 12 گول، وچ ۾ پاڻي. وري چوي ٿو، جيڪو نه ڳجهارت ڀڃي، ان جي آڪئي ڪاڻي. ان جي آڪئي ڪاڻي. ها، ان جي آڪائي ڪاڻي. آڪئي ڪاڻي. نه نه بابا، ڳجهارت پهرين ڌڪ ۾ ڀڃي ٿو وڃي. پهرين ڌڪ ۾ ڀڃي ٿو وڃي ڳجهارت. ها. 12 گول من 12 گول وچ ۾ پاڻي اهو ڇا آهي اهو ڇا آهي وچ ۾ پاڻي وچ ۾ اڙي بابا اهو اٿئي مٽ اٿئي مٽ اٿئي ها. اڃا بچي پٽ. پوء اهو منهنجي خيال ۾ اهو اٿئي پنهنجو هودي پاڻي واري هودي هودي. اڃا بچي پٽ. پوء اهو اٿئي منهنجي خيال ۾ اهو اٿئي پنهنجو وٽي ۾ پاڻي وٽي ۾ پاڻي آ گول آ. اڃا بچي. ها اڃا بچي واه واه ٻيو اڃا چئي ٿو بچي. واه ڇوڪرا واه تنهنجي ڳجهارت واقعي جي هي مون ڳجهارت نه ڀڳي ته من منهنجي آڪ ئي ڪاڻي منهنجي آڪ ئي ڪاڻي ائين ٿو چوي من 12 گول وچ ۾ پاڻي وچ ۾ پاڻي اڙي بابا بس بس ڳجهارت وئي پٽ هاڻ ڳجهارت وئي بابا اهو اٿئي مڇي جو تلاء مڇي جو تلاء اهو به گولائي تي هوندو آهي اهو تلاء آهي مڇي جو تلاء آهي بابا ها. نه نه مڇي جو تلاء به ناهي اڃا بچي. ها اڃا بچي. اڃا بچي 12 گول وچ ۾ پاڻي وچ ۾ پاڻي چئي ٿو وچ ۾ پاڻي اهو ڦوڪڻو ته ڪونهي ڦوڪڻي ۾ به وچ ۾ پاڻي وجهي هيئن ٻار ننڍڙا راند ڪندا آهن ڦوڪڻو آهي منهنجي خيال ۾ ڦوڪڻو. نه نه اهو ڦوڪڻو به ناهي اڃا بچي. ها اڃا بچي واه واه ٻيو اڃا بچي. 12 گول وچ ۾ پاڻي وچ ۾ پاڻي اهو يار ڳالهه سمجهه ۾ نٿي اچي وچ ۾ پاڻي من 12 گول اڙي بس بابا اهو ڪولر اٿئي بابا ڪولر سڄو 12 گول آ ۽ وچ ۾ پاڻي آ ڪولر آ منهنجي خيال ۾ ڪولر آ ها. نه نه ڪولر به ناهي اڃا بچي. ها اڃا بچي اڃا بچي يار اڃا بچي بس يار هاڻي ڳجهارت ڀڃي ڏي خبر پئي آهي ڇا هي ڇا آهي يار. ٺيڪ آ يار مڙس ۽ ڀلو ڳجهارت ڀڃي ٿو ڏئين. اڙي بڻا ڄٽ اهو ٿي ناريل ناريل 12 گولا وچ ۾ پاڻي اٿس ايتري به خبر نه اٿئي بڻا ڄٽ. اڙي ها يار واقعي واقعي اهو ناريل آ ناريل آ 12 گولا وچ ۾ پاڻي اٿس ها اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجي مٿان ائين به نه هجي.